Ассаламу алейкум, бинадагони азиз, холо шуморох, бо хабархои охарин рост, авасути бахши хабари пайоми рози телевизиони сохшинос мекунем. Дар студия бо шумо Джавохир Ғаниҷонов. Барои рушди соҳаи варзиш ва ҷалби аҳолӣ ба намудҳои мухталифи он дар қатори дигар шаҳру ноҳияҳои кишварамон дар ноҳияи Суғ низ корҳои назаррас амалӣ мегарданд. Барои кӯбоги ҳоким мусобиқаи шоҳмат байни шаҳрвандон аз 7 сола то 70 сола гузаронида шуд. Гузориши аввалини мо дар ҳамин хусус. Ватани шоҳмат Ҳиндустон аст. Замони пайдоиши он бошад маълум нест. Бостоншиносон таърихи пайдоиши онро ба ҳазорсолаи то милод тахмин менамоянд. Шатранҷ ва ё шоҳмат бозии завқовари рӯи мизӣ мебошад. Ин бозӣ яке аз бозиҳои қадимтарини дунё ҳисобида мешавад. Дар ноҳияи Суғ аз рӯи ин намуди варзиш баҳри ба даст овардани ҷоми ҳокими ноҳия мусобиқа баргузор гардида, дар он шаҳрвандони синнашон аз 7 то 70 сола ширкат варзиданд. Мусобиқа ду рӯз давом кард ва аз ҳама муҳимаш ҷавонон ва кӯҳансолон дар он хеле фаъол иштирок карданд. Мусобиқа дар толори варзишии мактаби рақами якум шуда гузашт. Метавон гуфт ки дар замони муосир ва тарзи ҳаёти солим ва варзиш, махсусан ба намуди шоҳмот ҷалб намудани қишрҳои гуногуни ҷомеа аҳамияти муҳим дошта, ин намуди варзиш баҳри рушди зеҳнии наврасону ҷавонон ва калонсолон мусоидат хоҳад кард. Аксарият бар онанд ки бозии шоҳмот на танҳо ба рушди зеҳнии инсон таъсир мерасонад, балки одобу ахлоқ ва хислатҳои накуро аз қабили инсондӯстӣ, дурбинӣ, накукорӣ, воқеанигорӣ, танзими ҳаёти ҳаррӯза, мустақил фикр рондан ва масъулиятшиносиро дар инсон тавлид менамояд. Ба ҳамин хотир дар ноҳияи Суғ мусобиқа аз рӯи шоҳмот бо ҳамкории ҳокимияти ноҳияи Суғ, агентии кор бо ҷавонон ва федератсияи шоҳмоти мамлакат ташкил карда шуд. Ман имрӯз дар маркази ноҳия мо аз рӯи шахмат барои кубоги ҳокими ноҳия гузаронида шуда истодааст. Аз 27 маҳалла омадагӣ 54 нафар иштирокчи бозӣ карда истодаанд. Мақсади асосӣ аниқ кардани қобилияти шахматчиёни ноҳия. Дар мусобиқа аз ҳар маҳаллаи ноҳияи Суғ ҷавонону кӯҳансолон омада ширкат варзиданд ва барои ба даст овардани ҷои нахуст сайю ҳаракат мекарданд. Рӯзи дуюм мусобиқа то дер давом карда бо баҳсу талошҳои зиёд шуда гузашт. Дар натиҷа бозингарони беҳтарин ва ғолибони мусобиқа муайян карда шуданд. Дар маросими тақдирносозии ғолибон ҳокими ноҳияи Суғ Саид Баҳром Саид Мусаев ва роҳбари секторҳо иштирок карда зикр намуданд ки рушди бозии шоҳмот дар кишвари мо тавассути баргузории чунин чорабиниҳо дар сатҳи маҳал, минтақа ва ҷумҳурӣ ҷиҳати фарогирии ҳарчи беш тари наврасону ҷавонон ба таърих, фарҳанг, расму оин ва анъанаву суннатҳоямон баҳри баланбардоштани ҳисси худшиносиву худогоҳӣ, эҳтиром ва арҷгузорӣ аз арзишҳои миллӣ, ҳамзамон тарғибу ташвиқ ва таҳкими тарзи ҳаёти солим роҳандозӣ мегардад. Сипас шоҳмотбозони беҳтарин ва ғолибони мусобиқа тақдиронида шуданд. من با بازی شخمت شوق هوس بسیار دارم. امروز در مسابقه رقیب را مغلوب کردم. در آینده هم شخمتی آرزو میکنم. مقصد اساسی ما همین میباشد که در محله ما در ناحیه ما صاحب اقتدار های اقتدار خودشان را نمایان کرده، اینها را عنیق کرده در مقیاس ولایت، در مقیاس ریسپوبلیکا جو گرفته با سپورت چلب کرده. از محله خود مثال آورده میگفته که باشم من اساسا در محله استقامت کرده ایستادگی جوانان وقتای خالی هاشون رو برای پرمضمون گذرانیدن نمودهای سپورتی والیبال، فوتبال، مسابقه های زیرین گذرانده ایستاده. واقعا در ازبکستان برای رشد شاهمات اعتبار علاهیده ظاهر میگردد. حتی ماه اوگوست سال 2018 هم قرار پرزیدنت ریاست ازبکستان شوکت میرزیایف درباره چاره های ایلاوگی آید بر رشد شاهمات در جمهوری ازبکستان قبول گردیده بود که مقصد از قبول قرار مذکور تیار کردن شاهمات بازان با استعداد جوان با جلب نمودن کادرهای مربی بلند اختصاص، تامین کردن روابط با اعضای در عملی دسته های منتخب ملی آید به شاهمات، اینچنین منبت همچون نمودی ورزشی که جریان ذهنی و تفکر انسان را انکشاف می‌دهد، اوموی گرداندن شاهمات میباشد. در واقع در ناحیه سوخ در دوام سال جاری براهماندن مکتب شاهمات در نظر داشته شده است. در این باره حاکم ناحیه سوخ در مراسم رغبت ناک ساختن غالبان مسابقه شاهمات معلوم کرد. Суғ маскани зеботарин ва хушҳавотарини Ӯзбекистон буда барои сайёҳон ҷои басо қулай мебошад. Як гурӯҳ мӯйсафедони шаҳри Марғилон дар рӯзҳои гармо сафар ба ноҳияи Суғ карданд ва иқрор шуданд, ки воқеан табиати Суғ мафтункор ва бетакрор аст. Мавзӯъро давом медиҳем. Суғ аз чор тараф бо деворкӯҳҳои табиӣ иҳота шудааст. Чӣ дар фасли зимистон ва чӣ дар баҳорон манзараи зебову нотакрор дорад.
دریای شوخ، آبی زلال چشمه، کوههای سربفلک، بازارهای در دامان کوه و ادرها برپا گردیده در چهار فصل سال هم سیاحان را به خود جلب می سازد. از اینجاست که سوخ را زیباترین کوهندیار ازبکستان می نامند. یکی از سیاحان وطنی که در روزهای گرما به ناحیه سوخ آمده است، ضمن صحبت گفت که سوخ نسبت به دیگر شهر و ناحیه های ولایت همان سردتر و از همه مهمش من در اینجا خودم را صحت حس نموده از درد فارغ شدم. سال قناگه ما کوب ایلردن بیره نفس سوللارده چه اونا بارده کوب جایلرده بودن اما لیکن سوخته جده منگه یاردم کرده من ایت اردم شنه قنگه جایلرگه کسن آدملر که نفس سوللارده بر نمسه بارده این قصه آب و هواسه موسخای دگه تلا بالتون گروت ماده سیگه بای سوللاره بلد نهایت شفا بخشه من حتی دار چچک نمقلی بولارده شولارم بومده ده من ده تو نفس کلم که جدا بلم چکیم چکیم جدا یخش بود آز کتکیم که میاد راست کرد هنه اینده شرایط بوسه کترسه خالب شده دماله بیز خالقلارمز که جدا یخش بود بنیجی فقط کلیم کورش کریه کز بلم کز بلم کوره من سولارنه ایچیم حواسدن نفس آلب بر کن بوسه هم وقت از رد کلیش لنز خوریمز آدم لرده البته بو توریزمان رواج نیفت عجوم از شهرلرگه توریسم چون این کلای جای سوخت جدا جدا کلای این نقصه سناتوریا مدیسینا تماماً شو نمالایگه جدا کلای جای اکن نه تابتی مهمانان انیختر از سیاحان در دام یک هفته منزل های بدیقت سزاوار ناحیه سوخ را سیر و سیاحت کردند و گفتند که امروز سوخ واقعا تغییر یافته است. نه فقط طبیعت و آب و هوایش از شهر افضل است، بلکه از جهت بنیادکاری و آبادگری سوخ در صف پیش است. با قرار پرزیدنت مملکت در دام دو سال آخر اینقدر آبا شدن سوخ را پیشتر شنیده بودیم و تا این درجه تصور نکرده بودیم، لیکن آمدیم و کارهای بنیادکاری را با چشمان خود دیده بار دیگر اقرار شدیم که امروز سیاست انسان پرورانه و اصلاحات و تشبوس های نیک و حیات بخش راهبر کشورمان واقعا به دوردسترین حدود های کشور نیز چون قطره های آب حیات آمده می رسد. من مرغلان نکلدم. 5 گندن بیر کشت در بس. جم مزقلیب یخشیدم لر دالی یک بس. برنچی گلشیمز. سوخه در کنده تأثیرات لر پیدا بوده سیزم. نهایت مزقلدیک. آب و حواسی نهایت تازه. سو مزیکن. سولر تنق یخشه. همه شرایطلاری یخشی کن 5 گندن بیر کسی منه نما بولیب کلیت یپ زینده دملر دالیب آلدن هم سوخ حقیده اشتگم سیز؟ اشتگم منه منچلیگینه بلمگم من تصور کمگم سیز تصور کمگم من شنو حتی آباد اسرائیلی جایلار بارکن یعنی کلیش نیاد بارمه؟ آه البته کلیمزده بز اویلگندن هم زیاده کن بله بز حیالمزه سوخ منچلی رواجلن کتگن حیالمزه کلتنمگنه کنمزه منه 30 یل 35 یلدن بیاره این برنش مدت کلیشیمز منه وکی کلیب یعنی کپریگلر منه بو سو بلالر منه بالیلر دمالش لگرلر اکی و پرکلر نهایت اوزگرش کتا بونیشون پریزیدنتمز دیگه نهایت کتا رحمت اشمینچال امکانلر یارد بیگرلیگ اشون 5 گن دماغیمز دیگه جده مزاقل دیگه بگیم خیلی یپیز بر 2 آیدن که یعنی سرکنش کنسا یعنی خیلیش نیرلرمز بارانه خدا خالصه من مرغلاندن کلدم دیپسیز مرغلان بو شهر سوخ بر چکه حدود آلس حدود بر مرغلاندن فرق بار نه اما شهردن فرق قامت از بهلردن هم یا شهردن هیچ فرقی یا خاضر آبادانچیلی نها اتیکات ده من یعنی بازارلر تورر جای اویلر من بو تاده آرسن چکم بلالردی کرب کلدی بو ازگاری نها اتیکت این زمانو سوخ دریاسی که یعنی کرولیگم اونو کپریکیلر آبادانچیلیگیلر جده نهایت باهاسی او. پریزیدنتمون یه بز میلادارشلی رحمت ایتامز دیمه که ش پریزیدنتمون باشیلگی ده شونه کانی شهرهایلر این سه یواشیلر گه نهایت ایتبار کوچیتر وارگن. حاضر کشیلرلر دیم شهردن فرق پاکمه تو حاضر. مهمانان گفتند که انا اکنون فهمیدم که چرا میوه و سبزوات های سوخ شیرین است. سببش در آن است که آب شیرین و نوشیدن سر نمی شود کس به آبی زلال چشمه سوخ کهن. واقعا طعم آبی دریا و چشمه سوخ به میوه و سبزوات هایش گذشته است. از این رو امروز وقتی آن رسیده است که از امکانیت و امتیازهای راهبری دولت فراهم آورده ثمرناک استفاده برده سوخ بهشت مانند را به مسکن سیاحی تبدیل دهیم. در ناحیه سوخ جوانان اختراکار هستند که امروز فعالیت صاحبکاریشان را در شهر فرغانه و پایتخت کشور براه ماندند. یکی از آنها احمد جان محمد جانوف می باشد که فیلیال کارگاه خود را در ناحیه سوخ نیز براه ماند. ادامه موضوع در گزارش نوبتی مان. تا
طبیعت به هر کس نسبت یگان چیز یک نو شوق می باشد. اگر کس همان شوق را پروریش کند، استعداد می شود که آینده این استعداد هنر است. شوقی که طبیعت به قهرمان گزارش ما انعام کرده است و آن الکی به هنر تبدیل یافته است، اختراع کاری و ساحه تکنولوژی می باشد. احمد جان محمد جانف بعد ختم یکی از دانشگاه های با نفوذ پایتخت کشور در تاشکند شهر کارخانه خود را براه مانده همسالانش را به کار تامین کرد. او همراه کارمندان کارگاه خود دستگاهی را اختراع کرد که در ساحه خواجگی آب امروز از آن وسیله استفاده برده می شود. قلمده ترگن قلمه 2 یلدن بیر اوزبکستان ریسپوبلیکاسیده حدودتا ایشلاب چیخارلماقتا یعنی تاشکند شهرده ایشلاب چیخارلماقتا شو قلمانی بیز 2021 یلدن بیر سو خواجگی وزیرلیگی xoshdagi tizim tashkilotlariga qo'yib o'rnatib chiqmoqdamiz. Hamda bu qurilmani afzalliklari suv sarfini, suv chatxini o'lchagan holda suv sarfini chiqarib beradi. Ya'ni kanaldagi qancha suv oqayotganini aniqlab beradi, ko'rsatib beradi. Ya'ni mobil inova orqali tizim dasturi orqali situatsion sentrda barcha ma'lumotlarni analiz qilish imkonini beruvchi qurilma. Ushbu qurilmani biz hozirgi kunda mana yurtboshimizning katta e'tibori so'xga berilgan intovordan unumli foydalangan holda ushbu qurilmani So'x tumanida yig'ishni boshladik, ya'ni ishlab chiqaryapmiz. Javon ixtirokor filali korgohi xudro dar dehai Zangati nohiyi So'x niz baroh mond va imroz filali mazkur mavridi istifoda qaror gerift. Dar jarayon hokimi nohiyi So'x Said Bahrom Said Musayev va rahbaroni sektorhoi nohiya ishtirok kardand va az dastgohi ixtiro kardai u dida namudand. Dar injo baghair az jam'ovari kardani dastgohi mazkur nuqtai furushi kompyuter va digar anjomho niz baroh monda shuda. Sohibkor niyat dorad ki dastgohi baroi sohai xojagi ob ixtiro kardashro dar nohiyi So'x niz omoda sozad va به کشورهای همسایه اکسپورت کند. من در محله زنگات مرکز ای پی کشا شد. برای نوحه سوخ جوانان می خواهند اومده در همجا اشتراک کنند، استفاده برند. به ملال قسموی کمپیوتر در همجا موجود. همه شرایط برای بچه ها برای جوانان مهیا در همجا. اصلا امید در همین مرکز ای تی 3 نفر به کار تامین کرده شد. در نوحه سوخ برای صاحبکاران امتیازهای خیلی وسیع فراهم آورده شده است، خصوصا برای صادرات نیز امتیاز است. از این رو صاحبکار دستگاه نادر را در نوحه تیار نموده اکسپورت کردن است. بغیر از این در نوحه سوخ براه ماندن مرکزهای ایتی را در نظر دارد. حاکم نوحه سید بهرام سید مصیف به صاحبکار تکلیف داد که در هر سکتر نوحه سوخ مرکز ایتی را براه ماند. در این کار او را دستگیری خواهد کرد. بنا به خبری وزارت عدلیه در ازبکستان نظامی نوی تیار کردن و سپردن امتحان برای گواهنامه رانندگی تصدیق گردید. قرار حکومت درباره چاره های کلان تکمیل دادن نظام امتحان تیار کردن باز آموزی و تکمیل اختصاصی رانندگان واسطه های نقلیاتی اوتوموبیلی قبول گردید. موافق قرار بنابر نقشه سرباری تعلیم رانندگان در یک هفته تا 20 ساعت و در یک شبانه روز تا 4 ساعت پیش بینی می شود. شهادت نامه درباره تکمیل اختصاص برای رانندگان تنها در شکل الکترونی داده می شود. برای امتحان های عملی ماشین های استفاده می شود که نه بیشتر از 5 سال برای کاتگوری B و برای کاتگوری های دیگر نه زیاده از 10 سال استحصال شده اند. برنامه های تعلیمی از جانب وزارت کارهای داخلی و تصدیق کرده می شود. سوال های انیماسیونی امتحان نظریوی نمونه یگانه در حجم نه کمتر از 1000 تصدیق کرده می شود. تا یکم ینوری سال 2023 نظام یگانه اتومات کنونیده شده اطلاعاتی خدمت بی خطری حرکت در راه به کار می درآید. از یکم نوامبر سال 2022 پایگاه یگانه الکترونی معلومات طبی برای رانندگان تشکل داده به نظام یگانه اطلاعاتی همراه کرده می شود. بینندگان عزیز خاطر رسان میکنیم که الحال شما بخش خبری پیام روز تلویزیونی سخ را تماشا کرده ایستادید و حالا صحیفه خبرهای ازبکستان را تقدیم شما میکنیم. در نیمه اول هفته در اکثر منطقه ها هوای خشک و خیلی گرم باقی میماند. طبق معلومات ازگیدرومت حرارت هوا روزانه حدودی 40-43 درجه و در جنوب تا 45 درجه گرم می شود. ماسه نسبتا سلقین و کم نمناک از بحری کسپی تنها به حدودهای شمال و غربی ازبکستان پهن می شود. در قرقلپاکستان و ولایت خوارزم روزهای 25-26 ایول باران کوتاه مدت می بارد و در بعضی جایها رد و برق می شود. حرارت هوا تا 32-37 درجه پست می شود. نیمه دوم هفته از قلمرو ازبکستان مقدار گرمی هوا بیرون شده در سراسر
دفتر جمهوری حرارت هوا پس می شود. تا آخر هفته در تمام منطقه های ریسپوبلیکا هوا نسبتا سرقین شده، در اکثر جاها حرارت تا 33-36، تنها در جنوبی دور تا 39-40 درجه می رسد. 24 ایول حیات طالبان تحت سروری وزیر کارهای خارجی امیر خان متقی وارد تاشکن شد. خبر می دهد وزارت کارهای خارجی. طبق اطلاع، نماینده امارت اسلامی افغانستان برای شرکت در کنفرانس بین المللی افغانستان امنیت و رشد اقتصادی که روزهای 25-26 ایول در پایتخت ازبکستان برگزار می شود آمدند. مهمانان را نماینده مخصوص پرزیدنت آئید به افغانستان اسمت الله ارگاشف استقبال گرفت. یادآور می شویم که عبدالعزیز کامیلف روز 19 ایول در کابل با نمایندگان افغانستان دیدار و گفتگو داشت. در نیم ساله اول به ازبکستان 1.3 میلیون دانه تلفن ایمپورت کرده شد. بنا به معلومات کمیته دولتی استاتیستیکا، در ماه ینور ایون سال جاری از خارج 1.3 میلیون دانه تلفن های موبایل با ارزش عمومی 94.2 میلیون دلار آمریکایی وارد کرده شدند. واردات تلفن به همین دوره سال 2022 297.508 عدد زیاد شده است. ازبکستان از 10 دولت تلفن ایمپورت کرده است. امروز ها با سبب بالاروی حرارت هوا در بیشازارهای بعضی مملکت های جهان سوختار با وجود آمده استاده است. در پایتخت کشور ما نیز سوختار با وجود آمد. طبق معلومات ها در بالای کوپریک تاشکند ماشین بارکش گازل آتش گرفته است. در نتیجه این حادثه کسی هلاک یا آسیب ندیده است. آمده است در منبع ها. عزیزان، در همین جا با باش خبری پیام روز حسنی انجام بخشیم. خیر، سلامت باشید.